سلام كمي تصنحوا كورة تحتاتلتي نزي ساعة زحرنا يوم حصرتن وانا ونزولنا يوم زيناتات إذن لكم مصينا لنا نخطقاتلنا دما نعدم فلما كاندنا توتاتو كاب إرترا تسمع زينا عرفت زملكتن إيرتران هندن فولي وتدراو لمد كايدا خمزخونا خمزة قلتن يتراوያን ምሁራት ብዛዕባ ቀይሕ ባሕሪ ኢትዮጵያ ዝሃቦ መጠንቀቕታት ምልክትን ዝብሉን ካልኦትን ኣለውና ክሳብ መወዳእታ ሓቢርኩና ብምጽናሕ ነዛ ቻናል ሰብስክራይብ ላይክ ሸር ምግባር ክትጅምርዎ ብኽብሪ ንዕድመኩም ጉጅለ ኤርትራውያን ምሁራት ንጠለብ ኢትዮጵያ ጉዳይ ቀይሕ ባሕሪ ዝሃቦ ግብረ መልሲ ሓይሊ ዕማም ቀይሕ ባሕሪ ዝተሰየመ ጉጅለ ኤርትራውያን ምሁራት እቲ ኢትዮጵያ ዝቐረበ እዋን ብዛዕባ ምርካብ ኣፍ ደገ ቀይሕ ባሕሪ ዘቕረቦ ተጠለብ ታሪክ ዘይቆንዕን ብሕጊ ዘይምዃንን ብምባል ብትሪ ነፂጎምዎ እዚ ዝወፅእ ሓድሽ መጽናዕትታት ሓተታ ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ አብይ መሐመድ ብ13 ጥቅምቲ 2023 ኣብ ቅድሚ ባይታ ሃገሩ ቀሪቡ ቀይሕ ባሕሪ ተፈጥሮኣዊ ደቡብ ኢትዮጵያ ምዃኑን ዋነት ባሕሪ ጉዳይ ህላወ ምዃኑ ድሕሪ ምግላጽ ምዃኑ ይገልጽ እቲ ብትሽዓተ ኤርትራውያን ምሁራት ዝቐረበ ሓይሊ ዕማም እቲ ኢትዮጵያ زغروت تموجود بعين تاريخاون جيوبوليتيكاون حقاون قطاون الرأيات تنتينو اتزقمط مدمدم تادما سبب سلطان إثيوبيا زغروت الرغا زبده مخاني جلس اتلصق قدامي مينيستر إثيوبيان خالد إثيوبيان هيقاتن وانت كيف حر لنا خولو زغرو مخنياتات زي قنع المرتع زي دقفن مخانو بزرزر حتى تنا يرغاغص كبلو غليصوم منغسي إثيوبيا قداسنت مهلا افدغ بحري اب تاريخاون جيوبوليتيكاون بهراو قطاو رقحاتات يتمسرته مخاني يغلصو بتوسخ بحر الو زخونه هاغرات مستن افدغ بحر زلون هاغرات زغبرو اسم مسلسل تقامنت كم زلون نشارتر حورات هاغرات بمتقاس يورህ ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ አብይ መሐመድ 2023 ወደ ባህር ምህላዋን ኢትዮጵያ ናይ ህላው ጉዳይ ክብለው ዝሃው መግለጺ ተሃገር ኃይል በመጥቀም አፍ ደገ ባህር ንኽትረክብ ክትፍትን ከይትኸውን ስክፍታታት ተላዒሉ ነይሩ ኣብቲ ዝሓለፈ ሐሙስ ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ አብይ መሐመድ ተሃገር ዘቕረቦ ተጠለብ አፍ ደገ ባህሪ ብዲፕሎማሲያውን ሓበራዊ ረብሓን ክፍታሕ ከም ዝግባእ ንባይተው ዝሃው መግለጺ ሓቢሩ አብይ መሐመድ ነዚ ዝገለጸ እተነው ሕዋነው ግጭት ጸንሓ ኢትዮጵያን ኤርትራን ንዝምድናን ብዝባእሰ ከይጋደድ ስክፍታታት ተፈጢረው ዘለወሉ ጊዜ እዩ እቲ ብዞም ኤርትራውያን ምሁራት ዝቐረበ ሓተታ ኤርትራ 1993 ውድብ ሕቡራት ሃገራት ብዝተዋጠረ ሪፈረንደም ናጽነታ ከም ዝረኸበትን እግራው ፍልጦ ዘለዋ ደዋት ከም እትውንን ይገልጹ ቀጺሉ እቲ ኩናት ኤርትራ ደው ዘበለ ኣብ 2013 መዓል ጀርስ ነዞም ደዋት ደጊሙ ከም ዘረጋገጸ ይሕብሩ እቲ ሓይሊ ዕማም ቀይሕ ባሕሪ ዝተባህለ ጉጅለ ምሁራን ኤርትራውያን ኢትዮጵያ ንልዕልናውነት ኤርትራ ብወግዕ ፍልጦ ክትህብን ካብ ግዛታዊ ሓድነት ኤርትራ ጠለባት ካብ ምቕራብ ክትሕየብን ኤርትራን ኢትዮጵያን ኣብ ተጠቃምነት ባሕርን መስመራት ንግድን ኣብ ሰናይን እምነትን ዝተመርኮሰ ዘተኸካይዳ ዘባውያን ሃገራት ቀርና ኣፍሪካ ቁጠባዊ ምትሕብባር ንምርጋጽ ንምድፋዕን ዝሕግዝ ስምዕ ከካይዳ ከምኡውን ኢትዮጵያ ካብ ኤርትራ እንትደልዮ ግዛታዊ ጠለብ ንምኽናይ ንብሄር ዓፋር ካብ መጻወቲ ካርዲ ካብ ምጥቃም ክትቁጠብ ኣለዋ ኩሉ መግለጺ ኣውፅኦም ኣለዉ ኤርትራ ምስ ህንዲ ፈለማይ ልምምድ ባሕሪ ክትካይድያ ንፈለማ እዋን ህንድን ኣፍሪካን ብብዙሓት ሃገራት ዝሓቆፈ ናይ ባሕሪ ሓይሊ ልምምድ ክትጅምር ተዳልያ ከም ዘላ ተገሊጹ እዚ ካብ 13-18 ሚያዝያ ተመዲቡ ዘሎ ልምምድ ጅቡቲ ኤርትራ ኬንያን ሞዛምቢክን ደቡብ ኣፍሪካን ሓዊሱ ኣብ ገማግም ባሕሪ ዝርከባ ሃገራት ዝሳተፋ ኮይነን ታንዛንያ ከም ሓባራዊት ኣንጋሪት ኮይና ክትሳተፍ እያ ዝምድና ኤርትራን ህንድን ነዊሕ ዓመታት ዘቑፀረ ጥራሕ ዘይኮነስ ህንዲ እዋን ፖለቲካ ቃልሲ ህዝቢ ኤርትራ ኣብ 50ታት ኤርትራ ነፃ ሃገር ክትከውን ካብ ዘደመፀ ሃገራት ሓንቲ ኮይና ኣብዚ እዋን ህንዲ ምስ ኤርትራ ሓበራዊ ሽርክነት ዝተመርኮ سطوم دبلوماسياوي زمدنا زتخلا خوينن اب صلات تمرت حرشا نقدي زتكوره سطوم كان هبان زتمركوسه حيال زمدنا زلون هاغراتيين ابز حلف وان حيل بحر هندي امتاو ودو باص عودت كايت صنيحيو انت حبريتان ديا تايمس بخالي زيننا دما سبب سلطان هاجراو دحنت امريكا بزعاو طنوي من زكايد وتدراو متقعتي وحز خونه متغور مستراو ميت اب زكايد زلو اوان بزي فلطنا حدا غازينا تغجله مصنبارهم حيال نقفيتا صعيبو اما خر هاجراو دحنت مايكل ويلتز مسفلط مصيت اتلانتيك سرح جوزيف غورنديو تباهله غازيتنيا ديغانا تغجله خصنبر كم استغبره استغلص خون كلو اتغجله مختل بريزيدنت جويتي فلسطين صحاف مختل بيهاغستن زركوم لعلو سمز زحقفيو تنقفيتا وتدراو سنا زقالعه ودايو كونغرس وايت هاوس بوليتيكاو نوص فطير الله بخالي زيننا دما اب تشاينا نخلت عام تاشرم صنحو 5 سرحتنياتات امريكا وتكال من مخار تفتيحهم تشاينا ولعلب سللا زتطرطر تكالات وسدته تغمتي اتم سرحتنيات تكال مينيزن غروبا مغاويت 2023 سنه تحيزو تاثيرهم نحم زفلت كوينو مينيز غروب هاوس او مغلصي اتم سرحتنا زنور حج مسدراويتهم كصنبر بمخالم سلطان تشاينا نمسجن كله
قديم تقدلي حمد محمد سعيد ويكعشنين عم مبل 74 عامود خابز على بموت كم استفله منستر زيني إرترا تيمان جور مسكل بتويتر حبيرو قديم تقدلي حمد محمد سعيد ويكعشنين لما مبل 74 عامته خابز على بموت كم استفله يتجلسه منستر زيني إرترا تيمان جور مسكل شنين مجمر تجزيه وشحن شعت تميت سانشون منتن ناهزوا وجنبار كم تسأمبرن بتكاف شحن شعتن 86 دما خم عزاز برجيد حويسو أو استفله يتصفحات بتوافينت كم زجلجله منستر زيني إرترا تيمان جور مسكل حبيرو أو شحن شعت تميت 87 نكسكاو شحن شعت تميت 94 نقطة الكونسلا حلافو خينو خجلجل كم السنحن بتوسع هونا منستر وصا قديات دايركتور كفل كونسلا قلقلت على فخين نكسكاو كل تشحن سلستن خمس سرح منستر زيني إرترا تيمان جور مسكل جليس الله ኢትዮጵያውያንን ዝርከቦም ስደተኛታት ናይ ርዱእና ኣውያት ከስምዑ ጸኒሖም ኣለዉ ቢቢሲ ዘዘራረቦም ኣብ ሊብያ ዝርከቡ ኢትዮጵያውያንን ኤርትራውያንን ስደተኛታት ኣብዚ እዋን እዚ ብፖሊስ ሊብያ ይግፍዑን ኢሰብኣዊ ብዝኾነ ኣተሓሕዛ ይዳጎኑን ምህላዎም ሓቢሮም እቶም ንድሕነቶም ክንብል ስሞም ዘይንጠቕሶም ስደተኛታት ንዘለዎ ኩነታትን ሸቕሎትን ተወኪስናዮም ኣለና ግፋሎ ሕጂ ስደተኛ ዝበሃል ኩሉ ትግፍዕ በፅሑ ወይ ዘሎ ካብ ዓድና ክወፁልና ስለዘይክእሉ ንሕና እውን ንዕኦም ከነቐምጦም ዓቕሚ ስለዘይብልና ኩሎም በኻራን ብጥይትን እተውዎም ገለገለ ይድዎም ዘሎ ነቶም ህዝቢ ማለት ገዛና ተዓፂና ኢና ንነብር ማለት ብደረጃ መንግስቲ እዩ ካብዛ ዓዲ ስደተኛ ክወፅሎም መምርሒ ገለ ውሪድ ኣሎ ኣብዚ ሃደሙሉ ግዜ ብጥይት ውቕዕዎም ከምኡ ከይገበርኩሞም ካብዛ ዓዲ ኣይወፁን እዮም ምግባር ከዓ ናይ ሰራዊት ሓገዝ የድልየና ኣሎ ገለገለ ኢሉ ኣዋጅ ኣውጅ እዚ መራሒ ናይዚ ዓዲ ወኻኡ ብግብሪ ከዓ ኣባይተ ከዓ ካብቲ ዝነበሮ ኣብ ዝኾነ ናብ ድኩም ትወፅይ ትኽእል ካብን ናብ ታክሲ ክትሳፍራይ ትኽእል ብጣዕሚ ኣሰቃቂ ጉዳይ ኣሎ ምክንያቱ ዝረኸብዎም ዝሕዝዎ ዘለዉ ድውዓዋ ዓቢሎም እዮም ናብ መኪና ሰቂሎም ኣብ እስር ቤት ዝእትውኻ እስር ቤት ተታሓዙኻ ብጣዕሚ ቅሜት ኣሎ ገለሎ ብጣዕሚ ሕከት ዝበሃል ኣሎ مفتارك ساعات صلي وزجبرك تكال دمس سدتنياتات أب ليبيا بوجنو أبتي أب زحلف سمون زوج مجلسي منجست ليبيا بفلاي قدامي منستر عبد الحميد دبي بهن منستر وشت أو جدات إماد الترابيلسن سبعة نت زجودلون يتصل الزربا بمزرجحن نتي عام استيمت قعتنا مئزازن بولكم تحت يوم بمبال زرزر اسمات حلف نت كسكم اللوم نايزبرهم سبسلطاناتن زملكتهم أكلاتن بمقمات زلو قريتا قليسو BBC زراربهم سدتنياتات بوجنهم بألماما قفعتات يوردهم كم زلوهم بمرت تغلصو حاو تقاتلوا له على شدشه قال نيرو حاو تقاتل غزاوت نيرو مالت ابي يوزي ابزي ترابلس كوين سو الله حزب بهالبوتا حاو قاتلوا متغزا سغا فيجيت يوم اونو سدتنيات ولا عند فحفحيدهم برخا يمدحدر زلو كمان شو يوم عدتهم بوليس بعلما قاتلهم توسنوا حدا 7 يزقون ساعات እስር ቤት ወሲዶም ገንዘብ ከፊሎም ዝወጽኡን አለው ማለት ገንዘብ ዘኽፍልዎም ክንደዩ ጋብ $1000 ገለ $1000 ወዝናይ ዝዓድ 5000 ገለ 5000 ዲናር كانش كده سقاب خدش حموشن قال ينصفلا بدولار ود عدنا قال لها ابزي شارع 10 قال زبال كباب نير مسبيتو اتيوم ابز غزا ببترم بقال انداوقو سيدم ود خصاف حجا ابينا اسريت كمزاتو ايفرقنا نزلنا ليبيا بزحات ايرتراوينن ايثيوبياوينن زركبوم افريقاوين سدتنياتات زحاشه هيوتن منዳይ ናብ ኤውሮጳ ኣብ ዝገብርዎ ናይ ስደት ጉዕዞ ቀንዲ መናሃርያ ኮይና ጸኒሓ ይኹን እምበር ብዙሓት ኣደዳ ስቃይን ሞትን ክኾኑ ጸኒሖምን ኣለውን ኣብዚ እዋን እውን እቶም ስደተኛታት ንህይወቶም ከም ዝሰግኡ ብምግላጽ ማሕበረሰብ ዓለም ጉዳዮም ህጹጽ ፍታሕ ክገብረሉን ይምሕጸኑ ደቂ ኣንስትዮ ይእሰራ ኣለዋ ጭፍጨፋ ኣለዋ ይዕመጽ ኣለዋ ኣርዳይ ከኣል ኮይኑ ኣቓልቦ ገይሮም ናብ ሳልሳይ ሃገር ዲዮም ከልዑሉና ወይ ንሰብ ናብቲ ዝደልዮ ዲዮም ክወስድዎ እዚ ቶም ዓቕሚ ከም ናቶም ሓገዝ ክገብሩልና ይጽባኣነ ማለት እዩ በዚ ኸውን ዘሎ ኩነታት ቀዳማይ ህይወትና زخبركم من زخبر كنت حتاتلتنا نص ساعة زحزنا محاوريتات نتم كتكاتلوهم صنعهم مسل نيرهم عبد الغطل بحالة حبريت أخصام الرخص سلامنا تمننا ببزلهم سلام نعاكم يخون سلام